فریاد، الفاظ دشمن تے لعنت، مولا علی دے قاتل تے لعنت، پاک حسین دے دشمناں تے لعنت، حسین دے قاتلاں تے لعنت، امام زمانہ دے منکراں تے لعنت، غلامان مولا علی، نعرہ حیدری۔ ماشاءاللہ۔ التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم بے حقے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم بے حقے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه هذه الساعة في كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا، قائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. صل على محمد، آل محمد، وعجل فرجهم۔ الٰہی ذکر قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ وارث دا جلدی ظہور فرما۔ متھے لڳݨ دے قابل بݨا۔ بانیان دے مال، رزق، عزت، آبرو وچ اضافہ فرما۔ جو بیمار ہن، صحت دی دولت عطا فرما۔ بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ بے رزق ہن، وسعت عنایت فرما۔ قرض دار ہن، قرض غیب توں ادا فرما۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ اساں ظرف دے مطابق منگݨے، تیں شان دے مطابق عطا کرݨے۔ ساݙے ہتھ خالی نہ لوٹن۔ انہاں دی عزت و عظمت دا واسطہ، جنہاں دے صدقے کائنات بݨائی، دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللهم صل على محمد، آل محمد وعجل۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند۔ تعداد زیادہ ہے، صلوات دی آواز کم ہے، ملت علی صلوات پڑھو۔ شام دا سنٹر چوک ہے۔ ہک منادی والے اس چوک اچ منادی کیتی ہے۔ لوگاؤ، میرا اعلان عام نہیں، اعلان خاص ہے۔ بڑے غور نال میرا اعلان سݨائے۔ او حسن امیر شام اچ تشریف گھدی آندا ہے، جیکوں منبر سوہݨا لڳدا ہے۔ مہربانی۔ جئیں یا علی آکھے اس دی مہربانی، جئیں نہیں آکھیا اس the double مہربانی۔ بڑے تحمل نال، بڑے آرام نال چار سطراں جناب دے گوش گزار کرݨا چاہناں۔ بسم اللہ۔ حاضر بندے نوں دعوت پیا ݙیناں، غیر حاضر بندے دا میں ذاکر نہیں۔ نہ ہی میں کدی منت ترلے واسطے ݙے کے مجلس پڑھی اے۔ اے او واسطے ہن جنہاں کوں اللہ ہی رد نہیں کردا۔ بندے حاضر نہ ہوون تاں میں وی مجرم ہاں، توں وی مجرم ہیں۔ جیڑھا ٻول سڳدا ہے، او ٻولے۔ جیڑھا نہیں ٻول سڳدا، جبر والی بات نہیں۔ ذہن حاضر ہن سطر ماما جی۔ سردار مالک صحت۔ جیڑھے بندے یا علی نہیں آکھا، جبر والی بات نہیں، سطر پڑھنا چاہنا، اس بندے واسطے علی بلندی دا نام ہے، علی پستی دا نام نہیں۔ وڄ گڄ کے آکھا کر یا علی، ݙر ݙر کے نہ آکھیا کر یا۔ اس کو تھوڑا آگے کر، تھوڑا جتنا۔ غور ہے۔ قصیدہ چنڳا لڳے، پھر ٻولݨا ہے۔ نہیں تو رعایتی داد دا نہ میں قائل ہاں، نہ ضرورت۔ منادی مکی، اسے چوک وچ ہک موچی دی دکان ہے، جتیاں دا کاروبار ہے۔ اعلان سݨیس، سر چاویں، دکان بند کیتی، سامان رکھیا، گھر دوڑے۔ بیوی چہرہ ݙٹھا ہے، بھئی ویندے ہی ناراض، ولدے ہی ناراض، بڑا خوش ہے۔ شاید کوئی جتی چنڳی بݨی ہے، گاہک چنڳا لڳا ہے۔ چپ نال میری بات نہیں، حاضر ہے تاں نوکر مجلس کھڑا پڑھدا ہے۔ سامݨے آ ٻیٹھی، اس آکھے کوئی نفع آیا ای؟ او آکھے اس توں بھی بڑا نفع، جیندے واسطے صبح و شام مصلے تے ٻہہ کے دعا منگدے ہاسے، اعلان سݨ آیاں، شام وچ آندا پیا ہے۔ آباد رہ بھائی، آباد رہ۔ مہربانی۔ بولو۔ علی دی پڳ دا وارث۔ اس آکھیا جی۔ حسن امیر؟ اس آکھیا جی۔ عالیہ دا ویر؟ اس آکھیا جی۔ اس آکھیا غریب ہیں، گھر پیسے نہیں، لوگاں کول تاں سونا تے چاندی، ہیرے تے جواہرات، ساݙے کول تاں کچھ نہیں، ہک وقت دا ہے، دوسرے دا نہیں۔ جیڑھا میݙو ٻیٹھا ݙیہدا ہے، میں اوہی واسطے کھڑا پڑھساں۔ ہاں۔ اساں تاں غریب ہیں، کول تاں ہے کوئی شے نہ۔ ہݨ کیا کروں؟ اس آکھے کیا کرݨے؟ کول جو شے کائے نہیں۔ اس آکھے مشورہ ݙیندی ہاں۔ کیڑھا؟ اس آکھے موچی ہیں، جتی چا بݨا، منبر تے آ ٻاہسی، پواویں چا، دعا چا کیتی۔ پوری زندگی ساݙے گھر اچ غربت آ ڳئی، میں بتول دی کنیز نہ۔ اللہ اکبر۔ مہربانی۔ رعایت نہیں، انصاف۔ او آکھے میں قابل نہیں، میں چوکھا قابل ہاں۔ جئیں منبر تے حسن امیر آ ٻاہسی، بندے تھوڑے نہ ہوسن، جمِ غفیر ہوسی، رش ڈھیر ہوسی، جتی بݨاواں لے ونڄاں، پسند نہ آوے، شرمندہ تھی کے ولاں، طبیعت بݨ ونڄی تاں حاضر ٻاہویں، نہ بݨے تاں جبر نہیں، بے شک چھٹی ہے۔ اس آکھے بات ول نہ کریں، اڳے ہی کݙاں سݨیے جو مدینے والا کہیں کوں خالی ولایا ہووے۔ تہاݙی زندگی ہو۔ اے ہے قبولیت دی مہر۔ فضیلت اچ آنسو آ ڳئے، اے قبولیت دی مہر ہے۔ ٻولو، تھوڑا جتنا کنٹرول کرے، نتیجہ ݙیواں۔ دعا فرمائے۔ بیوی دے آکھے جتی نہیں بݨائی، مرضی تے جتی تیار کیتی، نہیں پتہ جو کیا کیا پڑھ کے کیتی ہے۔ جتی بن، صندوق اچ رکھیس، صندوق کوں تالا لائس، دکان آ کھلیندے، انتظار اچ ہے جو کݙݨ آسیں۔ وقت ڳیا گزر تے اوہی منادی آلا، میں ترلے پاواں تے توں ٻولیں کیوں کراں؟ میرے واسطے تاں آیا نئیں، قبر سوکھی کرݨ آئیں۔ بندے جو فیشن تے لڳ ڳئن، کوئی ٹھیکہ ہے؟ ٻولو۔ عزاداری، عزاداری ہے مظلوم کربلا۔ کجھ بیان کر رہیا ہاں، جے حاضر ہیں تاں۔ نتیجہ پیا ݙیندے نوکر۔ اوہی منادی آلا اسے چوک وچ آ کھلوتے تے اعلان کیتس۔ پہلے اعلان ہئی، تشریف گھدی آندا ہے۔ بندہ چیک نہ کراں جیندے کلیجے چ علی ہووے، ساہ ہی گھنے، سطر ہی آکھاں، ہونٹاں کوں حرکت نہ ملے۔ اعلان کر کے آہدے، شام دے منبر تے آیا ٻیٹھا ہے۔ اللہ اکبر، اللہ۔ نہ آکھے یا علی۔ یا۔ اے نہر دے پروں بندے آئے ودن۔ کونی؟ یا۔ پہلے دکان بند کیتی، ہݨ دکان کھلی۔ جتھاں سامان پئے، اتھائیں پئے۔ تے دوڑے آئے۔ پتہ نہیں کجھ بندے کیڑھے پاسے ذہن رکھی ٻیٹھے ہن۔ ایندا دوڑݨا ہا، ہک بندے مونڈھا پکڑیا ہے۔ اس آکھیا، ووئے خیر تاں ہے؟ آہدے، رستہ چھوڑ، جنت پئی ونڈیندی ہے۔ اللہ اکبر، اللہ۔ حیدری۔ 18 نومبر، خان سر اپݨے ویر کول، ڈھیر سارے بی بی دے مداح ہوسن، اساں بانی دی حیثیت، بڑا لنگر ہوندے۔ صبح توں لے کے شام تک لنگر جاری رہسی۔ اچھا، خیر ہے، آ ڳئے نا؟ بسم اللہ۔ غور کریں، نتیجہ پیا ݙیندے نوکر۔ میݙو ݙیکھیں۔ منبر تے، اس آکھیا جنت پئی ونڈیندی۔ مونڈھا ہلاوݨ والا پچھدے، جنت؟ اس آکھیا، جی ہا۔ کتھاں؟ اوں آکھیا، منبر تے آیا ٻیٹھے۔ میݙا رستہ۔ گھر آیا، صندوق کھولی، تالا، جتی چائی، چمی، ہاں نال لائی، سر تے رکھی اس تے ویہڑے چ اٻاہلا ٹرے۔ دعا فرمائے۔ اڄاں دروازہ عبور نہیں کیتا، بیوی دامن پکڑا۔ اس آکھے، خیر تاں ہے؟ او خیر ہے۔ اٻاہلا ہے، کوئی سچائی ہے تے پھر دوڑدا ویندے۔ ݙسائی نوی۔ خیر ہے، ویر ہے۔ اس آکھے، دامن چھوڑ، شام دے منبر تے آئے ٻیٹھے۔ او آکھے، حسن امیر؟ آہدے، ہاں۔ او آکھے، اے کیا ہے؟ آکھے، جتی۔ او آکھے، چمائی نوی؟ اوئے۔ مہربانی۔ او آکھے، نہیں۔ اس آکھے، چما۔ جتی چما۔ او آکھے، دیر پئی تھیندی۔ اس آکھے، ہووے پئی، بغیر چمݨ دے ونڄݨ نہ ݙیساں۔ بغیر چمݨ دے۔ ونڄݨ نہ ݙیساں۔ ہݨ جتی لہائی اس۔ کھولی ہے، جتی کڈھی اس، انج ودھائی ہے۔ بیوی جتی چمی ہے۔ پتہ نہیں میں کیا کھڑا پڑھداں، تیݙا ذہن کیڑھے پاسے ہے۔ جتی چم کے پنج قدم سردار پچھاں ہٹ کے شوہر دو ویکھ کے آہدی ہے، تیرے میرے مقدر اچ اتنا فرق ہے، میں گھر اچ کھلو کے چم کے جنت گھن گھدی ہے، تیں پوا کے گھنݨی ہے، اڄاں گھدی کوئی نہیں وی۔ اللہ۔ میں چم کے جنت لے لئی، تیں پوا کے گھنݨی ہے، گھدی کوئی نہیں۔ بس جتی چائی دربار اچ، جمع غفیر اے، حد نگاہ تک مجمع، منبر تے علی دی پڳ دا وارث ہے۔ اے جتی چائی کھڑا۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، توں نہ ہی ݙیکھیں تے میں تیݙیاں منتاں کراں۔ کیوں کراں؟ میں 14 دا ذکر کھڑا کرداں، توں بے نیازی کریں، قبر اچ کرسی علی دی لڳݨی ہے۔ ٻولو۔ او منبر دور کھلوتے موچی، جتی سر تے ہے، واہ کوئی نہیں ونڄݨ دی، سری نال سری ہے، مونڈھے نال مونڈھے۔ کنوں وی لک لبھدا نہیں بھئی ونڄاں کیویں۔ تے جݙاں پئیس نا نگاہ، تے منبر تے سجیا ݙٹھس، اکھاں وس پئیس تے آہدا کھڑے، کیݙا سوہݨا ٻیٹھا لڳدا ہے۔ ہائے۔ شالا نظر۔ ہݨ جتی پواوݨی ہے۔ میرا لکھا ہے بھائی، جتی جمع غفیر ہے۔ کوشش کیتی اس جو میں بندے ہٹاواں، پنج ست ہٹائن، دھکا لڳا ہے پچھاں، نہیں ونڄ سکا۔ وت کوشش، وت پچھاں۔ تیسری مرتبہ جلے دھکا لڳس نا، تے اڳاں نہیں ونڄ سڳا۔ پتہ نہیں کتنے چپ رہسن۔ دلاں دے راز ڄاݨݨ والا امام شام دے منبر تے اٹھیا ہے۔ شام والے لوگاں والے پاسے ہتھ ودھا کے حسن امیر آکھے، شام والے رستہ بݨاؤ، میرا مہمان پیا آندا ہے۔ اللہ اکبر۔ ڳلی بݨی۔ حسن امیر دا لہجہ، علی دے لخت جگر دا۔ موچی والے پاسے ہتھ ودھایا، جتی توں آ پویسیں۔ بسم اللہ دا ثواب ہووے بابا ریاض حسین شاہ موچ والے۔ او پڑھدے ہن، ݙو قسم دے بندے گھٹ ٻلیندن۔ کہیں بندے سوال کیتا، قبلہ کیڑھے؟ انہاں فرمایا، ہک او جیڑھا لنگر ڈھیر کیتی ٻیٹھا ہووے، ٻیا او جیڑھا بکھا ٻیٹھا۔ ہݨ نکھیڑا میݙے کول تاں تھیندا نہیں، بھئی ڈھیر کون کیتی ٻیٹھا ہے تے بکھا۔ ٻولو۔ دوڑیا، قدم چمے، ہتھ چمے، جتی لہائی۔ سڄا پیر انج موچی چائے۔ علی دے لخت جگر سڄا پیر زمین توں چاتا۔ جتی چ پا کے سڄے کھٻے ویکھ کے موچی دے چہرے والے پاسے ݙیکھ کے امیر پیا آہدے، جیڑھے خلوص نال بݨائی ہے، سوہݨی بݨی ہے۔ اللہ اکبر۔ کیا بات، کیا بات۔ میں حسن امیر پیا آہداں۔ اشرفیاں دی تھیلی منبر تے آئے تے لوگاں دے بݨے ہوئے امیر ݙتی۔ علی دے لخت جگر تاں ݙٹھی وی نہ، او زمین تے رکھی چا، موچی جتی پوائی۔ او تھیلی چا کے موچی کوں چا ݙتی، بڑا خوش تھی ڳیا۔ قدم چم کے آہدے، مولا اجازت۔ امام فرمائے، جتی دی قیمت نہیں گھنݨی۔ کوئی ٻیٹھا ہے مجلس وچ حاضر جیڑھا ٻول سڳدا ہووے؟ مہربانی۔ تہاݙیاں نسلاں ہی آباد۔ کیا بات، کیا بات۔ مولا، اے رقم تھوڑی تاں نہیں۔ امام فرمائے ٹھہر۔ تھوڑی دیر گزری، بندے ڈھیر ہن، رش ڈھیر ہئی۔ وت قدماں تے ہتھ لا کے آہدے مولا اجازت، رش ڈھیر ہے، سلام ہو ڳیا، قدم چم گھدے، جتی پوا گھدی، دعا مل ڳئی۔ علی دے لخت جگر دے تیور بدلن زمین، منبر دی عظمت دی قسم ہے، موچی دے چہرے والے پاسے ݙٹھا، جتی پوا کے قیمت نہیں گھنݨی، مولا رقم تھوڑی نہیں۔ علی دے لخت جگر آکھے، عقل دا علاج کر، جتی علی دا لخت جگر پاوے، پیسے سفیان دا پتر ݙیوے۔ منگ میں حسن امیراں، جو دل لئی میں ݙیواں۔ منگدا عطا کرو۔ امام فرمائے منگ۔ موچی آہدے جیڑھے ہتھ تہاݙی جتی کوں لڳن، اے ہتھ کہیں غیر دی جتی کوں نہ لڳے۔ میرے مولا فرمائے، نسلاں تک تیݙی روزی دا ضامن میں حسن ہاں۔ کاغذ قلم لایا، جنت دی رسید لکھ کے ݙینا۔ اوں چم کے گھن گھدی ہے، تیں پوا کے گھن گھدی ہے۔ اللہ ڄاݨے ایݙے وݙے وسدے گھر کوں مسلماناں لٹا کیوں ہے، انہاں دا قصور کیڑھا ہا؟ آباد بندے رو پوندن۔ صحت ہووے، لمبی زندگی ہووے، صحت عالی۔ اللہ اکبر۔ ارادہ کچھ ہور ہئی، میں رخ بدلائے۔ میں آکھے ایݙے وݙے وسدے گھر کوں مسلماناں لٹا کیوں؟ ایہو تیرا میرا امام ہے۔ جودا دے گھر آئے تے آکھس پیاس لڳی ہے۔ آہدی ایسا شربت پلاواں تیݙا کلیجہ ٹھر ونڄے۔ میرے امام فرمائے، سوچ کے پلاویں، میݙے قاسم دا سن چھوٹے۔ کیا ہی بات ہے تیݙے چھوٹے۔ کم پڑھدن لوگ مضمون۔ مخصوصی تے پڑھدن، سارا سال نہیں پڑھدے۔ میرا دل بݨ ڳیا جو اسے مسموم امام دی غریبی دے ترائے ویݨ تیکوں سݨاواں۔ امام فرمائے، سوچ کے پلاویں، میݙے قاسم دا سن چھوٹے، اڄاں ویݨ کرݨ دی ݙا نہیں سی آ۔ ہیں؟ صدقے تھی ونڄاں۔ بسم اللہ بشیر حسین، بسم اللہ جوانی۔ دودھ وچ زہر ملائیس، جیں زہر دا نام ہے زہر ہلاہل۔ اے بڑی ظالم زہر ہئی۔ ساݙے بزرگ کچھی دے وݙے آغا حسین، بسم اللہ دا ثواب ہوونے، کوٹ ڈیجی میر حسین صاحبان کول پڑھدے پئے ہن، اسے زہر دا ناں چائے۔ ہک ڈاکٹر مجلس وچ ٻیٹھے، اٹھی کھڑا تھیا، ماتم کر کے آہدے، آغا جی، تساں سید ہو، تساں بی بی دے مداح ہو، تساں پڑھے جو زہر ملائی، میں ڈاکٹر ہاں، میں زہراں دی بخوبی ڄاݨداں جو اے کیݙی ظالم زہر ہئی۔ آغا جی فرمائے، ݙسو۔ انہاں فرمائے، جیندا ہک قطرہ ݙودھ ݙیوݨ والے حیوان دے سنگھ تے لاؤ ہا، اوندا کھیر مک ویندا ہا، خون شروع تھی ویندا۔ کیا بات ہے، کیا بات ہے تیݙے سن۔ سارے رو نہیں وے پئے، چوکی دیر لڳی ہے۔ زہر ملی۔ اڳے جݙاں زہر ملدی ہیس، پہلے ماء دی قبر تے آندا، جنت البقیع۔ اڄ جیڑھی زہر ملی اس، اللہ اکبر، اس وجہ توں مسموم امام، ہک دفعہ نہیں، کئی وار۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، نو دفعہ ملی اس۔ بندے تھکے ٻیٹھے۔ میں ذاکری منواوݨی نہیں، میں ݙکھ پڑھݨا ہے۔ میرے تے مکݨی نہیں، کہیں تے ہی نہیں مکݨی۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، اڳے ماء دی قبر، اڄ زہر ملی اس، نانے دی قبر تے آ ٻیٹھے تے آکھس، نانا، مسموم ٻچڑے دا سلام ہووی۔ نانا، اڳے جیڑھی ملدی ہئی بچ ویندا ہم، جیڑھی اے ملی ہے میں بچدا نہ۔ نانا، تیݙے کول آیاں، کل آواں قبر دی جھا ݙیسیں؟ او امیر ہے او بھائی، جیندی ہائے نہیں تھئی۔ قبر ہلی ہے تے ویݨ ہے، کوئی دفن تھیوݨ ݙیوی، نانا نہیں ہٹکے۔ آباد رہیں بھائی، آباد رہیں۔ اللہ اکبر۔ نانے دی قبر دا سلام کر کے، ماما جی، جنت البقیع ماء دی قبر تے آ۔ کوئی تاں ٻیٹھا ہے۔ میرا ݙیکھ، جیݙا ہی بندہ بہادر ہووے، ݙکھ ویڑھ ونڄن، ماء یاد آندی۔ جیلے ماء دی قبر تے آئے، میرا امام ٻہہ نہیں سڳیا۔ قبر تے جھݨ پئے، زہر اتنی ودھ ڳئی ہئی، اس ویلے تیرے میرے امام دی اکھاں چوں رت جاری ہو۔ جیڑھا سݨدا ہے، او ہائے کردا ہے۔ ہتھ کھولیں، جھولی بھلاویں، منگ پن گھنیں۔ اکھاں چوں خون جاری ہو۔ ماء دی قبر تے آ کے آکھس، اماں، مسموم ٻچڑے دا سلام۔ اماں، اڳے تیرے کول آندا ہم، اڄ نانے کول ڳیا۔ نانے کوں ونڄ کے آکھم، زہر مکا ڳئی اے، بچدا نہ، کل آواں قبر دی جھا ݙیسیں؟ کیݙا امیر ہے او بندہ، جیڑھا بندہ بے نیازی کر ڳئے۔ بی بی آہدے، نانے جواب کیڑھا ݙتئی؟ اماں، نانے تاں آکھے کوئی دفن تھیوݨ ݙیوی۔ نانا منع نہیں کریندا۔ بی بی آہدے، منع پئی کرینی آں، نانے کول ونڄ کے ݙوجھی دفعہ شہید نہ ہوویں۔ متاں نانے دو ونڄیں، میت اچ بھیݨاں تیر۔ سدھا میݙو لڳا آویں، میرا مسموم ٻچڑا ماء دی قبر توں اوکھا اٹھ۔ ٹردا ٻہندا صدقے تھی ونڄ، دیواراں دے سہارے گھندا اپݨے دروازے تے آئے۔ اتھاؤں ویݨ چا کروں ݙو یا ترے، منبر بھراواں دے حوالے چا کراں۔ جیڑھا میں مضمون پڑھیا ہے، میرے حصے دے سوہݨے آنسو آ۔ در تے آ کھڑا ہے تیرا میرا مسموم امام۔ ستی ہوئی ہئی قاسم دی ماں۔ پتر کوں ہاں نال لا کے پیار پئی کردی ہئی، ویہڑے چ محمد دی دھی دا ویݨ آیا۔ ایہو کجھ آہدے، میݙی پیاری نونہہ، پتر ایویں پیارے ہوندن جیویں تیکوں قاسم ہے۔ اٹھی ݙیکھ، میݙا دیواراں دے سہارے۔ جیندا رہیں، او ہائے کرݨ آلے۔ میݙا کھڑ نہیں سڳدا، میݙا دیواراں دے سہارے ودا۔ آباد رہیں، آباد رہیں۔ میݙی سیݨ دروازہ کھولے، میݙو ݙیکھیں، دروازہ کھولے، جیلے وارث تے دید پئی اے، اتے جھݨی اے، پتھر دا کلیجہ ای تاں حائل نہ کر، بیبیاں دی ݙسا کوݨ مریندے رہ نی۔ سیدہ دے مارا کائے نہیں، میکوں زہر کھا ڳئی۔ سیدہ دے کھڑ نہ سڳدا، مینوں بستر بݨ، واہ واہ، آباد رہیں، جیندا رہیں۔ الحمدللہ، دعا مل ڳئی، تیرے آنسو آ ڳئے۔ جیڑھا حیران ہے نہ رووے۔ قیامت دا ویلا ماتمیاں بستر بݨائے۔ میرا امام ستا ہے، زہر ودھدی آئی ہے، اثر ودھدا ہے۔ تیری جوانی دی قسم ہے، ممبر گواہ ہے، جلے جگر تے سیک آئے، پتر سینے دی ٹنڈک ہوندن، پلنگ تے اٹھائے، تکیے دی ٹیک گھدی ہے۔ ایہو کجھ آہدے، قاسم دی ماں، مینوں قاسم چا ݙے، میݙے سینے تے سوا۔ آہدے جگر تے بھا اے، میں بچدا نہ۔ آباد رہیں، جیندا رہیں۔ الحمدللہ۔ جیڑھا تھکا ٻیٹھے نہ رووے، بی بی پتر نوں چائے، ایویں وارث دے سینے سوائے۔ جلے جناب قاسم ستا ہے، تڑپ کے اٹھے، پیو دے ڳل اچ ٻاہیں کڈھین، اماں اماں کر کے آہدے، اماں کیہو جہیں گرم جا ہے؟ آہدے گرم جا نہیں، پیو دا سینہ ای، اڄ دی رات کل ڳلیندا رہسیں، نہ بابا لبھسی آ، نہ پیو دا سینہ۔ واہ واہ، کرلا یار، آباد رہیں، جیندا رہویں۔ انہوں اٹھائے، زہر ودھی ہے، کوئی ویلا رات دا ہوئے، زہر ودھی ہے۔ میرے امام فرمائے، قاسم دی ماں، منت لا، جتنا جلدی ہو سڳدے میݙیاں بھیݨیں بݨا۔ میں بچدا نہ، میکوں زہر کھا ڳئی ہے، میݙے جگر تے بھا ہے۔ سیاہ سݙویندے، سر چاویں میݙو ݙیکھے، وارث دے قدماں تے جھݨیاں دے امیر پیو دیاں دھیاں ستیاں ہوئیاں ہوسن، نماز تہجد تے جو اٹھیسن، میں سݙ گھناں، آہدے جلدی بلا بھا۔ واہ واہ، واہ واہ، جیندا رہیں، آباد رہیں۔ الحمدللہ۔ امیر پیو دیاں دھیاں ستیاں ہوئیاں ہوسن، انہاں دے آرام وچ خلل نہ آوے۔ تہجد لے اٹھیسن جو سہی، میں سݙ گھنساں۔ فرمائے بلا، میں بچدا نہیں، میرے جگر تے بھا ہے۔ بی بی ونڄݨ لڳی ہے، تیرا پتھر دا کلیجہ تاں نہیں جو تیݙی ہائے نہ تھیوے۔ اڄاں دروازہ عبور نہیں کیتا، سر چا جناب قاسم نے ماں دا دامن پکڑے ہے۔ آہدے اماں توں نہ ونڄ، میں آپ سݙینداں۔ توں قدم چیندی ہیں، میݙے بابے دیاں اکھاں نتیندی ہیں۔ میکوں ہتھ پیر بݨاوݨ دی ݙا نہیں آندی۔ میکوں اکھاں تے ہتھ ݙے۔ واہ واہ، واہ بھائی واہ، جیندا رہیں۔ شالا ہائے قبول ہووی، شالا ویݨ قبول ہووݨی۔ سر چا میں آخری ویݨ پڑھاں، او وی بزرگاں دا، جیندے تے مہر لڳی ہوئی ہے۔ او ماتمیو، بی بی آہدے، تیں کݙاں اطلاعواں ݙتی ہن؟ میݙو ݙیکھ چا، اطلاعواں ݙتی ہن؟ میں ویندی، فرمائے میکوں بھیڄ۔ بی بی پتر کوں سامݨے ٻلہائے، والاں چ مٹی، گریبان چاک، آستیناں الٹیاں۔ او آیا ہی نہیں جیڑھے بندے دی ہائے نہیں تھئی۔ جیڑھے ویلے میݙے امام ݙٹھا ہے، زہر بھل ڳئی ہے۔ تڑپ کے اٹھے، آہدے قاسم دی ماں، میݙے جیندے یتیم نہ بݨا۔ سیدہ دے اڄاں میں جینا مٹی رلائی ہے۔ واہ واہ، آباد رہیں۔ ٹر پیا، دروازے تے آئے، مٹی تے ٻیٹھے۔ انج لکیرے ٻیٹھا مریندے۔ آہدے توں وی امیر پیو دی دھی ہیں، میں امیر پیو دا امیر پتر ہاں۔ میں ݙسݨ آیاں، میݙا بابا لحظے دا مہمان۔ ہائے، او ماتمیو، انوں اکھ کھلی ہے، تڑپ کے اٹھیا، آہدے اماں، دعا منگ، شالا میݙا خواب سچا نہ ہووے۔ میݙی اکھ لڳی ہوئی ہے، میں ݙٹھا ہے نانے دا تاج لتھا ہوئے، اماں دے پاسے توں ہتھ چوے ہوئے۔ دعا منگ، شالا میݙے بھراواں دو خیر۔ واہ واہ، واہ واہ، جیندا رہیں۔ اماں میں نماز تہجد دی تے آباد رہیں۔ فضہ دروازے تے آئی، آواز سݨے، توں ہی امیر پیو دی دھی ہیں۔ اندروں کھڑی آئی، آہدی ہے سوالی، اڄاں رات کھڑی ہے، دھمی جو سی ول آویں، اے امیر پیو دیاں دھیاں۔ جو منگسیں گھنا ݙیساں۔ تڑپ کے اٹھائے، آہدے ݙاݙی میں سوالی نہ، میں امیر پیو دا امیر پتر ہاں۔ میں ݙسݨ آیاں، میݙا بابا لحظے